کیا حال ہے؟ ٹھیک ہے، امید کریساں کہ تساں ٹھیک ہوسو۔ اللہ دا شکر ہے، میں ٹھیک ہاں، امی ٹھیک ہے، شیرو ٹھیک ہے، اور الحمدللہ سب ٹھیک ہیں۔ لیکن اڄ دا موسم بالکل وی ٹھیک کائنی، کیونکہ نا ٻاہر کافی زیادہ آندھی چلدی پئی ہے۔ میں ڄل کے تہاکوں آندھی دا ماحول ݙکھاواں ہا، لیکن نا میݙے توں پتے میں تہاݙے نال شیئر کیتا ہے، میݙا مسئلہ بݨا ہویا ہے، جیڑھی وجہ توں نا میں ٻاہر بالکل وی، بالکل وی میں نہیں ونڄ سڳدی۔ اور کمرے وچ میں ماسک یوز کیتی ٻیٹھی ہاں، تاکہ نا کوئی مٹی دھوڑ میکوں خراب نہ کرے۔ اور گائز، اڄ والی ویڈیو جیڑھی میں بݨیندی پئی ہاں نا، ایندے وچ میکوں پتہ ہے میݙی بےعزتی وی ٻہوں تھیسی، میکوں کٹ وی پوسی، مطلب میݙی امی کٹیسن مریسن وی سہی، اور کٹیسن مریسن، ٹھیک ہے۔ انہیں کولوں بعد نا میری ویڈیو لاسٹ تک ݙکھائے، اور امید کریساں کہ تہاکوں ویڈیو اچھی لڳسی۔ اور میں کوشش کریندی ودی ہاں کہ مقصد میں کوئی علیحدہ علیحدہ ویڈیو بݨاواں، کیونکہ گھر توں ٻاہر تاں بݨا نہیں سڳدی، سو گھر وچ وی جو جتنی میرے کول بݨدی ہے نا، میں سو اتنی بݨیندی ہاں۔ اور اڄ ویڈیو اے ہے، میں اپݨی کیتی ٻیٹھی ہاں آنٹی کوں کال، آنٹی کوں کال کیتی ٻیٹھی ہاں۔ اور میں آنٹی کوں آکھے، میں آکھے امی کوں کال کرائے، اور ایہو آکھائے کہ خان نا، سب خان دا پتہ لڳے کہ نا کہیں لڑکے نال ایندا فیر چلدا پئے، اور ایں نا کوئی چوری چھپے انہاں نال نا کوئی نکاح وغیرہ کیتا ہویا، ساکوں تریجھے چوتھے دے منہ چوں پتہ لڳے۔ آنٹی تاں پہلے میرے نال ناراض تھی، اوں آکھے میں اے شے نہیں آہدی، میں آکھے نہیں نہیں آنٹی، گزارا کرو تساں امی نال۔ اوں آکھے نہیں خان، اے ڳالھ غلط ہے۔ میں آکھے نہیں نہیں، اے چیز کرنی ہے، تھوڑا جتنا ݙیکھو بھئی، کھلے کھاوݨ دا موڈ ہئی نا، سو اساں کیویں کروں۔ سو میری ویڈیو لاسٹ تک لازمی ݙکھائے، اور انہیں کولوں بعد نا کمنٹ وی میکوں لازمی کرے کہ تہاکوں میری بےعزتی، تہاکوں میری، آنٹی فون کیتی پئی، آنٹی فون کیتی پئی۔ کتھے میں کیمرہ لکا گھناں۔ کیمرے کوں نہیں رکھا جائے، نہیں، نہیں، نہیں رکھا جائے۔ بکواس کریں۔ لکا پئے، لکا پئے۔ ہیں؟ تیکوں کائیں آکھے؟ نہ، نہ، تیکوں کائیں آکھے؟ ہیں؟ تیکوں جائیں آکھے بکواس کیتی ہے۔ کیندا فون ہے امی جی؟ تیری آنٹی دا۔ اچھا، اچھا۔ اچھا، اے میں پچھدی ہاں ایندے کولوں۔ میں پچھدی ہاں۔ ہیں؟ ہاں جی۔ میری بھیݨ تیکوں جائیں کیتی ہے، بکواس کیتی ہوسی۔ ایویں کئی سڄݨ دشمن انسان دے ہوندے ہن۔ چوری چوری انگوٹھی لکیندی پئی ہاں۔ ہاں۔ انگوٹھی لکیندی پئی ہاں، انگوٹھی۔ کنفرم ہے؟ اچھا، رے میں پچھدی ہاں۔ ہاں۔ نہ، توں فون بند نہ کر، توں ہولڈ کر، تیرے سامݨے میں پچھدی ہاں۔ ہاں، میری ڳالھ سݨ۔ جی۔ تیری آنٹی آہدی پئی ہے، کہیں نال ایندا افیئر چلدا پیا ہے تے ایں لک کے نکاح کر گھدا ہے۔ امی، او ایویں آکھدے ٻیٹھے۔ او آہدی ہے کنفرم ہے۔ کی شے دا امی جی کنفرم ہے؟ ایہا نکاح دا۔ تہاکوں کوئی وی کوئی ڳالھ کریندے، امی تساں انہاں دی ڳالھ من گھندے رہندے وے۔ تیری آنٹی کوڑ مریندی پئی ہے۔ تے او میرے تے اڳے ٹھردے ٻیٹھے۔ کیا مطلب ٹھردے ٻیٹھے؟ انہاں کوں تیری آنٹی اوڑی اللہ معافی ݙیوے، تیرے کولوں سڑدے ٻیٹھے۔ تے انہاں کوں کیڑھی شے دی میرے نال لڳ ڳئی امی جی؟ نہ توں میکوں ݙسا، توں سدھی ڳالھ کر۔ اے اوندا فون ہے، ہاں سݨ، ہاں سݨ، سݨ ذرا، پچھ اوندے کولوں، پچھ۔ ہیلو۔ جی آنٹی۔ آنٹی، تہاکوں کوئی بندہ ایویں آکھ ݙیوے، تساں من ویندے وے۔ ہݨ امی میرے تے ناراض تھیندے ٻیٹھے۔ کیڑھی شے دے ثبوت ہن پئے؟ میں تے کہیں نال کجھ کیتا ہی کائنی۔ ہاں، بس، ہاں۔ امی ایویں کوڑ مریندن، گھنو، بند کرو انہاں the phone, ایویں کوڑ مریندن۔ کوڑ نہیں مریندے، میرا پتر، میری ڳالھ سݨ۔ سارے خلاف ہن، سارا کجھ۔ ہک میں اجازت تیکوں ݙتی، میں کہیا، اچھا چل ویڈیو توں بݨا۔ تیکوں آکھیا میں توں ایہو کردار کر، ایہو کم کر۔ امی جی، میں نہیں کیتا کجھ وی، ایویں کوڑ مریندے کھڑن۔ ایویں توں میکوں سدھی سدھی ݙسا چا، ٹھیک ہے؟ میرا پتر، ہر پڳ میں اپݨے سر تے ٻدھی ہے، بے غیرتی دی پڳ میں نہیں ٻدھ سکدی۔ اچھا امی، اگر بالفرض میکوں کوئی پسند آ ڳئے۔ اڄ تک میری عزت نہیں لڄی چی، تے اڄ اے چیز ہے تے میں تیݙے نال کائنی۔ امی میری ڳالھ سݨو، اگر بالفرض چلو میکوں پسند آ وی ڳیا، میکوں پتہ ہے تساں اتھاں کائنا، ہݨ حقیقت آ ڳئی، انہاں کولوں ثبوت آ ڳئے، ہݨ میں کیا کر سکدی ہاں؟ تیں کر گھدا ہے؟ اوں میکوں آکھیا کہ فیملی کوں منا، میں کہ فیملی کیا نہ منیسی۔ اوں آکھیا اچھا وت اساں چوری چوری کروں، وت میں آکھیا اچھا چل ٹھیک ہے۔ ولا پچھے اساں اڳلی ݙیہاڑ جیڑھے ڳئے ودے ہاسے، میں اوہو کیتا ہے۔ لیکن او کیتا ہے امی۔ تیکوں شرم تے حیا کائنی آئی، ہیں؟ نہ، تیکوں حیا کائنی آئی؟ امی ہک دفعہ تاں کیتے۔ تے نکاح کتنی دفعہ تھیندے؟ کٹیندے کیوں پئے ودے ہو تساں؟ نہ جو کرو، میں کیا کراں پچھے؟ دعا منگے ہا، پہلے ماں دی، ماں کوں زہر ݙتی ونڄے ہا۔ ماں مر پووی ہا اللہ بھاویں۔ ایویں کیوں آہدے کھڑے ہو؟ ہاں۔ او تساں وی تاں کہ میں تہاکوں ݙساواں۔ کھڑ، میں تیݙے پاسے بھندی ہاں اڄ، صبر کر۔ چنڳی چنڳی فل بےعزتی۔ توں میکوں ݙسا سدھی سدھی۔ ہو یا ݙسا، ݙسا میکوں سدھی سدھی ݙسا۔ ایندے نال کیوں کٹیندے پئے ہو؟ پرا کرو۔ توں میکوں سدھی ݙسا، ݙسا، ݙسا۔ امی، ݙسا میکوں۔ ایکوں تاں پرا کرو، کیوں کٹیندے پئے وے؟ توں میکوں ݙسا، اے کیا ڳالھ ہے؟ کیا رولا ہے؟ اچھا، ایکوں تاں پرا کر، اماں میکوں اتنی زور دا لڳ ویسی یقین۔ لڳ، لڳ ونڄے، توں مر پویں اللہ بھاویں۔ مرد امی میں کیوں کرے؟ امی کوڑ وی تاں مار سڳدے نا۔ ایندا کوڑ ہوندے؟ امی، میں تہاکوں ݙساں تے تساں ولا وی تاں میری ڳالھ تے یقین نہیں کرنا۔ تساں میری کیڑھی کر سڳدو؟ اڄ کل دا جدید دور چلا ودے، ہر بندہ اپݨی پسند دی کریندا پیا۔ نہیں، پسند دا کیا مطلب ہے کہ ماں پیو دا نک کپوا کے تے ایہو کم کرو تساں؟ امی، میں تہاݙے کولوں وچوں اے ڳالھ پچھی، میں کہ امی، اگر میکوں کوئی پسند ہوسی، میں کر گھنساں، کوئی مسئلہ تاں کائنی۔ نہیں، میں تیکوں آکھیا ہی نا، میکوں چھوہر توں ملواویں، ٹھیک ہے، میں ݙیکھساں ساݙے اگر او ہوسی تاں اساں کر ݙیسوں آرام نال۔ تساں نہ منو، میکوں پتہ ہے۔ کیا مطلب؟ چوڑا ہے؟ نہیں۔ ہاں۔ ایکوں تاں پرا چا کرو، کوئی اتنا زور دے۔ نہ، توں میکوں ݙسا، میکوں ݙسا، میکوں ݙسا۔ امی، اے کوئی طریقہ کائنی ویسے مارݨ دا۔ اچھا، کیویں ماراں تیکوں میں؟ امی، کر کیتے وی تاں امی، کیا تھی ڳیا پچھے؟ بس میں آپ مردی ہاں، میں زہر کھاندی ہاں، میں آپ مردی ہاں۔ ایویں کیوں؟ دنیا والے کوں ولا ݙساویں، میں اے کردار کیتا، میݙی ماں زہر کھا کے مر ڳئی ہے۔ ایویں کیوں آہدے پئے وے؟ ٻیا کیا آکھاں؟ ہیلو۔ ہیلو۔ ہاں، میݙی بھیݨ، میں زہر کھا کے مردی پئی ہاں۔ ایویں کیوں کریندے پئے وے؟ بس۔ ہاں۔ ایویں نہ کرو نا۔ آنٹی کوڑ کیوں مریندے ٻیٹھے ہو تساں؟ کوئی نہیں کوڑ مریندی ٻیٹھی ہاں۔ ہݨ توں آکھے صحیح ڳالھ ہے، ہݨ آہدی پئی کوڑ مریندی پئی ہے۔ تیݙی انگوٹھی کتھاں ہے؟ پہلے اے انگوٹھی تیݙی کتھے؟ انگوٹھی کتھے ہئی؟ امی، اوندے کولوں پیسے کائنی ہن، ولا میں اوکوں ݙتی ہے چا۔ لکھ لعنت تیوی۔ او تاں تیݙے ستارے دے نال دی انگوٹھی ملی ہوئی ہے، بغیرت۔ اوکوں پیسیاں دی ضرورت ہے، ولا میں۔ تے اوکوں پیسیاں دی ضرورت، کوئی فقیر فرقہ ہئی، کنجر۔ توں میکوں اے ݙسا۔ امی جی، امی مرݨ والی ڳالھ نہ کرو۔ دعا کر، دعا کر، ماں مر پووی اللہ بھاویں۔ دعا کر، ماں مر پووی اللہ بھاویں۔ آنٹی نال ڳالھ کرنا کرتا۔ آنٹی، امی کوں ݙساؤ چا، ݙساؤ چا، امی بڑی سیریس تھیندی پئی ہے۔ ڳالھ کر۔ ہاں۔ ہک منٹ ڳالھ کر چا۔ ہک منٹ۔ میں بند کر ڳئی ہاں فون۔ امی جی قسم، اے کیمرہ آن پئی ہے، میں تاں لکائی بیٹھی، میں پرینک کریندی پئی ہاں میں تہاݙے نال۔ اے کیمرہ اے تے ݙیکھو، اے، ہائے، ہائے، اتنا، اچھا، ہݨ کیمرہ پکڑو تاں، hello guys, hello guys. Guys, میں تاں کوڑی امی دی۔ ہائے امی جی، روندے ٻیٹھے، امی جی۔ اے ݙیکھو گائز، میں کوئی ایندے نال امی کٹݨ پھاٹݨ تے، امی جی۔ امی، اچھا امی جی، اے ݙیکھو پیراں تے ہتھ رکھ۔ دفع تھی۔ اے ݙیکھو، امی پیراں تے ہتھ رکھ۔ ایویں کوئی کریندے؟ تیکوں پتہ تیݙی ماں شودی کلی دی کلی ہے۔ گائز، او ݙیکھو، گائز، او ݙیکھو۔ تیݙی ماں کوں کیندا آسرا سہارا؟ اماں جی۔ تیکوں کائنی پتہ؟ امی جی، پیراں تے ہتھ رکھ۔ نہ، تیکوں پتہ کائنی، تیݙی ماں دا آسرا سہارا کیڑھا ہے؟ امی جی، مذاق کیتے، امی جی، سوری۔ ایویں کوئی ہوندا ہے؟ امی جی، سوری۔ امی جی، سوری، میں یقین منو، میں کتھاں شادی کریندی پئی ہاں۔ میرا کیمرہ پکڑو تاں، کیمرہ تاں پکڑو۔ میں آکھیا، چلو، میݙی دھی آہدی پئی ہے، امی بندہ گھر ٻیٹھا رہسی، سارا کجھ بندہ عزت دی روٹی کما گھندے، کر گھندے۔ بھئی امی توں پریشان نہ تھی، سارا کجھ چنڳا ہی کوں میں اجازتاں ݙتیاں، سارا کجھ کیتے، جو مکالے دی ڳنڈھڑی میݙے سر تے آ ڳئی ہے۔ امی جی، تہاکوں پتہ ہے میں تہاݙی عزت خراب کر سڳدی ہاں؟ ݙساؤ، میں لوکاں کوں تہاݙے تے، میکوں پتہ ہے تہاݙے میݙے نال دنیا والے کوئی نہیں۔ ساݙے تے لوک مذاق کریندن، ہر چیز کریندن۔ میکوں نہیں پتہ امی جی۔ میرا پتر، میں وی تاں ہر شے کوں پچھاں چھوڑ کے سارا کجھ تیکوں میں آکھیا، اچھا ٻچڑ، چل تیݙا شوق ہے، توں کر۔ اچھا، پکڑو تاں۔ اے ݙیکھو، قسم، اے ݙیکھو، اے۔ Hello guys. Hello guys. Guys, او ݙیکھو، منہ ݙیکھو گائز۔ امی جی، اے ݙیکھ، اے ݙیکھ، سوری۔ امی جی، سوری۔ گائز، وت میݙی مہندی وی ݙیکھ گھنو۔ انگوٹھی میں ویچی کوئی نہیں، انگوٹھی کوئی نہیں ویچی، قسم ہے۔ اور ݙیکھ میݙا پارسل آیا نا، ایندے ݙیکھو، اے میݙا لپسٹک والا پارسل ہے، ٹھیک ہے۔ اے پکڑو تاں میں ݙکھاواں، ہݨ پارسل تاں ݙکھاواں چا نا امی نیں۔ اے ݙیکھو گائز، قسم ہے میں انگوٹھی کائنی ویچی۔ میں آنٹی کوں ݙیکھو۔ گائز، السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ اے ویچی کوئی نہیں، اے میݙے کول ہے۔ کوئی نہیں، کہیں کوں کوئی نہیں ݙتی، میں صرف تہاݙے نال مذاق کیتے۔ لیکن امی، تہاݙا کیا حق بݨدے میکوں اے جیڑھے سوٹا چا کے مارو، تے چاٹاں زور زور دیاں مارو۔ اور گائز، ہک جیڑھی آن لائن شاپنگ کیتی ہے۔ میرا پتر، عزت جیڑھا نا بݨیندے کریندے انسان دی پوری زندگی ختم تھی ویندی ہے۔ تے عزت لڳی ونڄے نا، ہک سیکنڈ ہی نہیں لڳدا۔ اے ݙیکھو گائز، اے میں جیڑھی آن لائن لپسٹک منگوائی ہے، لپسٹک آ ڳئی۔ میں اوکھی تھئی آں، سوکھی تھئی آں، سارا کجھ جو کجھ تھئی آں، جیویں تھئی آں، میں تیݙی تاں پوری کیتی ہے۔ گائز، ساݙے ہن کجھ ایسے حالات جیڑھی وجہ توں میکوں سوشل میڈیا قبول کرݨا پئے ڳئے، اور میݙے اختلافات وی ہر کہیں کیتے، ساݙے مخالف وی سارے کھڑے تھین۔ کہیں آکھے توں نہیں چڑھ سڳدی، کہیں آکھے توں نہیں کر سڳدی، ساݙے تے ہنسی مذاق کیتے۔ اڄ میں سوشل میڈیا تے ہی میں ویڈیو دے وچ آہدی آں، کوئی ساݙے تے کھلدے بے شک کھلدا رہوے، کوئی ساݙے تے ڳالھیں کریندے بے شک کریندا رہوے، لیکن میں کوشش اچ آں کہ میں اپݨی ماں دا آسرا سہارا بݨاں۔ میں جیڑھی وجہ توں نا سوشل میڈیا ایکسپٹ کیتے، میں کوشش اچ آں کہ میں اپݨی ماں دا آسرا سہارا بݨاں۔ باقی ساݙا آسرا سہارا کوئی کائنی، کوئی کائنی، اللہ دے سوا، 5 12 14 دے سوا ہک لائیے تساں ساری فیملی بݨے ودے۔ اور یقین منو، میں صرف اور صرف اے ہک امی میں پرینک کیتے، میں حقیقت ہے، میں نہیں کجھ اینجھا کیتا۔ حتیٰ چلو اے نال ݙکھا ݙیواں جیڑھے اپݨی آن لائن شاپنگ دی، اے ݙیکھو گھدی، لپسٹکاں گھدیاں میں ݙٹھے وے۔ سو گائز، میں ݙیکھو میں گائز دے سامݨے سوری کریندی آں۔ بس آئندہ واسطے کیا ایہو جے پرینک نہیں ہوندے بیٹا۔ کیا پرینک؟ میݙے لتاں بھئی نہ خان نہ، ایہو جے نہیں ہوندے۔ سو نیکسٹ ٹائم ملساں تہاکوں اچھے ہک پیارے ولاگ دے نال۔ سب کوں مولا دی امان، میݙے چینل کوں سبسکرائب لازمی کرو اور میݙی ویڈیو لاسٹ تک لازمی دیکھو۔ مولا دی امان، اللہ حافظ۔ اللہ حافظ۔